ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2023-يىل 5-ئاينىڭ 13-كۈنى، ۋەتەنداش، ھەپتىگە شەنبە. يەكشەنبىمۇ، يەكشەنبە، شەنبە. ئاللا خۇدا. بۈگۈنكى ۋەزىيىتىنى ئېيتساق، ئالدىمىزدا يەتتە دۆلەت گۇرۇھى، سانائەتلەشكەن تەرەققىي تاپقان يەتتە دۆلەت گۇرۇھىنىڭ يىغىنى ئېچىلىدۇ. 18، 19-كۈنلەردە دېگۈدەك. دەل شۇ ۋاقىتتا 18، 19-كۈنلەردە جۇڭگونىڭ شيەن شەھىرىدە ئوتتۇرا ئاسىيادىكى بەش دۆلەت، خىتاينى قوشقاندا ئالتە دۆلەتنىڭ يىغىنى ئېچىلىدۇ. بۇ بىر ۋەزىيەت. ئەمدى ئەڭ كاتتا ۋەزىيەت ھېسابتا نېمە دېسىڭىز، ھازىر جۇڭگونىڭ ئىچكى قىسمى يا جۇڭگو مەملىكىتىدە ئومۇميۈزلۈك ئۆي سېتىش دولقۇنى كۆتۈرۈلدى. ئۆيىنى ساتماقچى بولغانلار 90% بولسا، ئۆينى سېتىۋېلىش ئۈچۈن پۇل خەجلەيدىغانلار 5-6%. يا بۇنداق بۇ مۇبالىغە بولۇپ كېتەر، لېكىن ئەھۋال شۇ دەرىجىگە يەتتى. ئۆي ساتىدۇ، ئۆي ئالىدىغان كەم. پۈتۈن مەملىكەت بويىچە. بۇنىڭ كەينىدىكى مەقسەت نېمە؟ ۋەزىيەت ياكى سىياسەت، ئەسلى سىياسەت نېمە؟ ئەسلى سىياسەت ئۆي مۈلۈكچىلىك ساھەسىدە ئۆي ئىمارەتتىن باج ئېلىش. بۇ سىياسەتنى يېقىندا ئوتتۇرىغا قويماقچى ئىدى. رەسمىي ئوتتۇرىغا قويغان قويمىغانلىقى توغرىسىدا ھازىرچە مېنىڭ تازا خەۋىرىم يوق. جۇڭگو ئەنە شۇنداق ھالغا كەلدى. ئانىڭدىن كېيىن تۈنۈگۈن بىز سىلەرگە سۆزلىدۇق، تەيۋەننى ئۇرۇش بىلەن، قورال كۈچى بىلەن بىرلىككە كەلتۈرۈش بۇ ئەخمەقنىڭ ئىشى دېگەنىدى بۈگۈن. چاڭ فېڭشىكو ھەم شۇنداق چىرايلىق تەتقىق قىلىپ، ئانالىز قىلىپ خەۋەر بېرىپتۇ. ئۇنىڭدىكى مەركەزلىك بىر جۈملە، بۇ 1957-يىلدىكى ئېچىلىش سايراش ئەمەستۇ دېگەندەك ئاساسلىق مەزمۇنى شۇنىڭغا بارىدىغان. بۈگۈن سىلەرگە بىز مانا مۇشۇ توغرىدا مەن سۆزلەيمىز. مەسىلەن، بىرىنچى ماۋزۇ مۇنداق، ۋەتەنداش. يەتتە دۆلەت گۇرۇھى مالىيە مىنىستىرلىرى تەمىنلەش لىنىيەسى مەسىلىسىنى مۇھاكىمە قىلىپ، جۇڭگودىن يىراق تۇرۇشقا تىزلەتتى. ماۋزۇلۇق خەۋەر 5-ئاينىڭ 12-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. يەتتە دۆلەت گۇرۇھى مالىيە مىنىستىرلىرى تەمىنلەش لىنىيەسىنىڭ جۇڭگوغا تايىنىپ قېلىش مەسىلىسىنى مۇھاكىمە قىلدى. ئۇنىڭدىن باشقا يەنە قاراتمىلىققا ئىگە ھالدا جۇڭگوغا مەبلەغ سېلىش مەسىلىلىرىنى مۇھاكىمە قىلدى. جۇڭگو ئامېرىكا سودا ئۇرۇشى ۋە 3 يىللىق قامال قىلىشنىڭ تەسىرىگە ئۇچرىغان يەر شارى تەمىنلەش لىنىيەسى ۋە ئىشلەپچىقىرىش لىنىيەسىدە جۇڭگونى يىراقلاشتۇرۇش ھادىسە ئوتتۇرىغا چىقتى. دېمەك، بىرى ئىشلەپچىقىرىش لىنىيەسىدە ئايرىۋېتىش، يەنى مەبلەغ سېلىش مەسىلىسىدە چەكلەش جۇڭگوغا. ئىككىنچى، شۇنىڭغا ئەگىشىپلا تەمىنلەش لىنىيەسىدە ئايرىۋېتىش جۇڭگونى. ئەگەر مۇشۇلار مەقسەت بولۇپ ئوتتۇرىغا قويۇلىدىغان ۋە ئىجرا قىلىپ يولغا قويۇلىدىغان بولسا، جۇڭگونىڭ ھازىرقى ئىقتىسادى باشتا ئېيتتۇققۇ، پۈتۈن مەملىكەت بويىچە ئۆي سېتىش. چۈنكى ئۆي مۈلۈكچىلىك تىجارىتى جۇڭگونىڭ جانىجان تىجارىتى ياكى جۇڭگو ئىقتىسادى، جۇڭگو ئىقتىسادى شۇنىڭ بىلەن ئۆرە تۇرۇۋاتقان ئىقتىساد، ۋەتەنداش. 5-ئاينىڭ 11-كۈنى يەتتە دۆلەت گۇرۇھى مالىيە مىنىستىرلىرى يىغىنى ياپونىيەنىڭ شىنشى ناھىيەسىدە ئۆتكۈزۈلدى. جۇڭگونىڭ ئالاقىدار ئىشلىرى باشتىن ئاخىر ئويلىشىدىغان، مۇھاكىمە قىلىدىغان مۇھىم مەسىلىگە ئايلاندى بۇ يىغىندا. ساھىبخان دۆلەت ياپونىيەنىڭ يېتەكچىلىكى ئاستىدا يەتتە دۆلەت گۇرۇھى تەمىنلەش لىنىيەسى كۆپ خىللاشتۇرۇشقا كۈچ چىقىرىپ، جۇڭگوغا تايىنىپ قېلىشنى ئازايتىشقا تىرىشچانلىق كۆرسەتتى. ئامېرىكا، ئەنگلىيە، گېرمانىيە، فرانسىيە، ئىتالىيە، كانادا ۋە ياۋروپا ئىتتىپاقىدىن ئىبارەت يەتتە دۆلەت گۇرۇھى 5-ئاينىڭ 19-كۈنى ياپونىيە گۇاڭداۋ، مۇشۇ خىروسىمامۇ، ناگاساكامۇ، گۇاڭداۋ ئارىلىدا، يەنى يەتتە دۆلەت سانائەتلەشكەن دۆلەتنىڭ يىللىق يىغىنىنى ئاچىدۇ. ئامېرىكا قوشما شتاتلىرى مالىيە مىنىستىرى جەنېت يېللېن مۇخبىرلارغا مۇنداق كۆرسەتتى: ئامېرىكانى ئۆز ئىچىگە ئالغان يەتتە دۆلەت گۇرۇھى ئەزالىرى بېيجىڭ دائىرىلىرىنىڭ ئىقتىساد زورىۋاللىقى بويىچە باشقا دۆلەتلەرگە قوللانغان پوزىتسىيىسىگە دىققەت قىلىۋاتىدۇ. ۋە بۇنىڭغا يەنى ئىقتىسادىي زورىۋاللىققا زەربە بېرىشنى ئويلىشىۋاتىدۇ ئامېرىكا قوشما شتاتلىرى. مالىيە مىنىستىرى يېلېن مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا ئۇزۇندىن بېرى جۇڭگوغا مەبلەغ سېلىشنى تەدرىجىي ۋە نىشان خاراكتېرلىك تارايتىشنى چەكلەشنى ئويلىنىپ كەلدى. ئويلىشىپ كەلدى. ئامېرىكا ھۆكۈمەت ئىچىدە بۇ توغرىدا ئۇزۇن ۋاقىت مۇھاكىمە ئېلىپ بېرىلدى. بىز ئىتتىپاقداشلىرىمىز ۋە شېرىكلىرىمىزنىڭ بۇ ئىشنى ئەستايىدىل مۇھاكىمە قىلىشىنى ئۈمىد قىلىمىز، دەپ كۆرسەتتى ئامېرىكا قوشما شتاتلىرى مالىيە مىنىستىرى جەنېت يېلېن. ئەقىدە-ئېتىقادى ئوخشاش بولغان دۆلەتلەر ئوتتۇرىسىدا ھەرىكەتنى ماسلاشتۇرۇشنى ئۈمىد قىلىمىز ۋە ھەرىكەتنى ماسلاشتۇرۇش ئۈنۈملۈك بولىدۇ، دەپ كۆرسەتتى مالىيە مىنىستىرى جەنېت يېلېن. ئامېرىكا دۆلەت مەجلىسى ئەزالىرى تەمىنلەش لىنىيەسىنىڭ بىخەتەرلىكى جەھەتتە كۆڭۈل بۆلۈشنى مەقسەت قىلىپ، پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتىنىڭ ئامېرىكا شىركەتلىرى ۋە شەخسلەرنىڭ جۇڭگوغا مەبلەغ سېلىشىنى تىزگىنلەشنى ئىزچىل ئىلگىرى سۈرۈپ كەلگەن ئىدى.